Alaikum wa rahmatullahi wa barakatuh. أهلا بكم في قناة Apprendre le français avec Samia. Je reviens aujourd'hui avec une nouvelle vidéo qui concerne oui, non et si. كاين بزاف الناس ما يعرفوش وقتاش يستخدموا oui, non et si. Surtout بين non et si. تبعوا هذا الفيديو. On commence d'abord avec oui et non. Quand est-ce qu'on utilise oui et non? Lorsqu'on donne la réponse à une question qui est affirmative. كي يكون عندنا سؤال مطروح بصيغة ما فيهش النفي هنا نستخدموا oui ولا non نعم ولا لا نعطيكم هنا مثال tu aimes le français هنا la réponse هي oui mais c'est difficile المعنى هو oui j'aime le français mais c'est difficile يعني المعنى هل تحب اللغة الفرنسية نعم أحب اللغة الفرنسية لكنها صعبة مثلا دونك هنا لا ريبونس سي وي لو كان انت باغ اكزومبل ما تحبش الفرنسي لا تحب اللغه الفرنسيه لا ريبونس تقول نو جو نيم با لو فرونسي هذه سهله ومهله نعطيكم مثال اخر بنو اي تيل بارتي ا سون رونديفو اسكو راحت للرونديفو تاعها للميعاد تاعها لا ريبونس نو لو ريسبونسابل ا ابلي بور لانولي دونك هنا هل راحت للرونديفو تاعها لا ريبونس نو elle n'est pas partie لو كان نقدروا نجاوبوا نو elle n'est pas partie ولا هنا راه نعطينا الشرح وعلاش ما راحتش قالنا لو ريسبونسابل ابلي بور انولي لو رونديو هنا يجب تكونسونطريو مع ان بوين كي لا نيغاسيون اسكو هناك اون نيغاسيون ou pas dans ce cas là il y a pas de négation donc la question est sous forme affirmative donc la réponse dit oui ولا بنو Maintenant, on passe à la deuxième, la réponse avec non et si. Maintenant, ça concerne les questions posées sous forme négative. كي يكون عندنا سؤال بصيغة النفي. كي يكون عندنا سؤال بصيغة النفي, la réponse حتكون soit avec non, soit avec si. Mais هنا كما قلت لكم, il faut qu'il y ait la négation. إلا ما كاش la négation, la question n'est pas posée sous forme négative, ما نستخدموش le si. نعطيكم هنا مثال. Vous ne prenez pas de pain? Non merci, je suis au régime. هنا سقسيك اسك تأكل ألا تأكل الخبز؟ تقول non أني في حمية نتبع حمية غذائية. Donc هنا on voit bien qu'il y a la négation avec ne et pas. La réponse كي تكون la réponse لهذه la négation هي non. ألا تأكل ما تاكلش الخبز تقول non ما ناكلش هاني ندير الريجيم. سي سا وهذه لو كان ما جاتش بصيغه النفي هاي كيفاش تجي مثلا نقول لك vous prenez le pain اسك تاكل الخبز تقول non je suis au régime non merci ما ناكلش الخبز je suis au régime donc j'espère que c'est clair là ne pas ou la réponse هي non donc c'est non نشوف هنا وقتاش on utilise si. Pour comprendre, je vous donne cet exemple. Tu ne m'écoutes pas. La réponse, si, mais j'ai mal à la tête. هنا c'est que la personne te dit, la personne اللي راهي قدامك تقول لك ماكش تسمعني. ما راكش تسمعني. لماذا لا تستمع إلي؟ Un truc de ce genre là. La réponse نتا راك تسمع في هذه la personne, تستمع إلى هذه la personne, بصح عندك des maux de tête, عندك ألم في الرأس. تقول راني نسمعك بصح c'est juste que j'ai mal à la tête. Donc la question c'est que est-ce que tu سمع la personne ou pas? Oui, راك تسمع, mais tu peux pas dire tu ne m'écoutes pas, tu dis oui mais j'ai mal à la tête. هنا la réponse c'est non. زعما هذه كي تحب تنفي هاد la question اللي اصلا هي منفيه. Tu ne m'écoutes pas. ولا تقول هذاك الشخص يقول لك انت لا تستمع الي وانت تقول لا انا استمع اليك ولا كيما تقول بالعربيه بلا انا استمع اليك. نعطيكم مثال باش تفهموا بلوس. لو كان هذه الجمله ما جاتش بصيغه النفي هاي كيفاش تجي تقول هل تسمع الي هل تستمع الي لا بيرسون تقول نعم انا استمع اليك لكن لدي فقط الم في الراس. دونك ليكيفالون تاع هذه tu ne m'écoutes pas si mais j'ai mal à la tête ça veut dire بلا انا استمع اليك الا تستمع الي تقول بلا انا استمع اليك لكن لدي الم في الراس. J'espère que c'est un petit peu clair. Donc نعاود نجمع لكم زيدي. هي كي تكون عندكم سؤال بصيغة النفي إلى الإجابة تاعك هي أصلا بالنفي. Tu es d'accord avec
واش لا بيرسون راهي تقول موافق على واش لا بيرسون راهي تقول. Vous ne prenez pas le pain. Non, je ne prends pas le pain. Donc c'est ça. Donc tu répondez non. بصح إلا la personne راهي تبوزي لكم la question ne pas forme négative وانت la réponse تاعك elle est affirmative ما راكش توافق هاد la personne واش راهي تقول تما تستخدم si. خليكم في رعاية الله وحفظه. إذا عندكم أشياء ما فهمتوهاش خليوها لي في دي كومنتير وقولوا لي أيضا في كومنتير si vous voulez des exercices إلا حبيتو ندير لكم une vidéo sur des exercices de ce type là. Je vais vous faire une vidéo d'exercice pour oui, non et si.